وزٹے خاص کر بوتگ، خصوصی کارے ترکمنستان ءَ، اود ءَ بلوچانی درگیجگ و افریقہ ءِ کار کا۔ اے حوالہ، اے سفر ءِ بابت ءَ و چہ وڑا چیزے تو گوشت کنے بابت چیزے؟ واجہ زاہد، ما اے بارو من ترا گوشیں کہ 98 ءَ ما اولی بارا شت ترکمنستان ءِ بلوچانی سرا پٹ پول ءِ خاطرا۔ ہاں۔ تو اودا تقریباً 100,000 بلوچ آباد انت۔ او آ دراہ بلوچی ءَ گپ جننت۔ ہاں۔ اے یک مزنیں، اچھا، آئی دومی مزنیں صفت ایش انت کہ 1935 ءَ بلوچی زبان اولی وارا ہمودا شروع کنگ بوتا۔ اچھا۔ عبداللہ اللہ داد مردے بوتا کہ آئی ءَ بلوچی کتاب نمشتہ کرتا۔ اور اسٹوڈنٹ ہم وانینتا، ٹیچر ہم جوڑ کرتا۔ ہاں۔ آئی ءَ استیں رومن اسکرپٹ ءِ تہا ہما ٹائم ءَ استیں 1935 ءَ، 1935 ءَ اے کتابانا، آ کتابانا منی گورا ہست انت، آوانی کاپی۔ تو یعنی بلاہیں رولے۔ نون ہم بروئے ترکمنستان ءِ تہا آوانی زبان ہم زندگ انت، ثقافت، دود و ربیدگ ہم زندگ انت، اور آ بلوچی ءَ گپ جناں، آ شمئے پروگرام نا شری ءَ چاراں۔ پدا 98 ءَ پد 99 ءَ ما افریقہ شتاں۔ افریقہ ءَ اودا افریقہ ءِ ایسٹ افریقہ و سنٹرل افریقہ بلوچ آباد انت۔ ایسٹ افریقہ ءَ چونکہ کینیا، تنزانیہ، یوگنڈا استیں ایشانی تہا، او کینیا ایسٹ افریقہ ءِ تہا، تنزانیہ، اودا استیں خاص کر ممباسا۔ ممباسا۔ ممباسا استیں بلوچی اسٹریٹ ءَ۔ ہاں۔ تو روئے پورا ٹیکسی ءَ بگو ترا بہا ہمودا بلوچی ماسک ءَ، ہاں۔ بلوچی کمیونٹی سینٹر ءَ۔ نوں تو منا جست کنے کہ بلوچ اودا شتگ انچو۔ ہاں۔ یہ پرچگیز کے وقتے، پرتگالی کے وقتے آتگ انت، دا استیں اومان سرا، ہاں۔ اومان سرا قبضہ کرتا، او گوں انڈیا بزنس کرتا، تو اومان سلطان ہم آتا بلوچستان آباد بوتا، وتی ملک اشتا۔ تو مزنیں وختے ادا آباد بوتا و پدا بلوچان زرتا و اودا بلوچان جنگ کرتا، اومان ءَ شہ پرتگالیان گپتا و گلینتگ شادا۔ نون ہمودا دو کلات است انت۔ ہاں۔ جلالی و میرانی۔ جلالی میرانی۔ ہاں، یہ ہر دو کلات فورٹ کے استاں، ایشانا پرچگیزاں جوڑ کرتا۔ بلے ایشانا ہما دو برات بوتگ انت، آوان ایشان سرا جلال و میران بلوچ بوتگ انت کہ آ مروچی ہم مسقط ءَ تروئے جلال و میران ناما چی زانگ ءَ۔ وقتے کہ ایسٹرن افریقہ ءِ ہما سواحلی، ہاں۔ ہما سیاہ پوستیں مردمانا معلوم بوتہ کہ اومان ءَ استیں شان در کرتا استیں، ہاں۔ پرتگالیانا۔ ہاں۔ تو آہان اومان سلطان ءِ کرا وتی مردم دیم داتگاں کہ مارا استیں مدد و کمک ءَ کہ ما استیں پرتگالیان شہ ایسٹ افریقہ ہم در کنگ لوٹاں۔ ہاں۔ تو اودا استیں اومان سلطان پدا آتا، شدا بلوچ زرتا، و چیزے مزروعی عرب بوتگاں، اودا شتا جنگ اش کرتا، و پدا اودا چے استیں پرتگالیان درش کرتا۔ ہاں۔ اما فورٹ جیسس گوشنتی عیسائی کلات۔ ہاں۔ ما وت شتا 1800 و چیزے ہمود یک زام ایر ات بلوچانی۔ ہاں۔ تو پدا جاگہ ءَ بلوچ گورنر بوتا، جاگہ ءَ عرب بوتگاں، پدا ما عرب گوتی سلطان، اومان سلطان مڑتگ، نہ منتگش۔ پدا ای بلوچ گوما عربان ہم جنگش کرتا اومان سلطان خاطرا۔ ہاں۔ تو مروچی اومان تا بلوچانی ہما قدر و منزلت انت، ہاں۔ آوانی عزت و شرف انت، اے بلوچانی ہما ایمانداری، اے ہمانی اومان خاطرا قربانی، وفاداری سبب انت کہ سلطان قابوس بلوچانا سک دوست داریت۔ ہاں۔ او ہمے خاطرا بلوچ اودا کہ ہستیں، شہ جالہ منصب بگرے تو جنرل منصب اسکان ہستاں، پائلٹ ہستاں، بزنس مین ہستاں۔ اودا ایوڑیں بینک، ایوڑیں آفس نہیں اومان تا کہ آئی تا بلوچ نیستیں۔ اور دومی ایشی کہ بلوچی جنینانی ڈریس کہ ہستیں، ہمے بلوچی دوچ اومان نیشنل ڈریس تا شمار بیتے۔ اومان؟ آفیشل، سلطنت آف اومان، مسقط، ہاں۔ کیپٹل انتے۔ ہاں۔ آدا اے بلوچی ڈریس ہستیں، اومان استیں نیشنل ڈریس ءِ حساب بی۔ تو اومان ءِ تہا بلوچانی بلاہیں رولے و بلوچاں بازیں قربانی داتا و واجہ سلطان قابوس ہم لک ستائے لائق انت کہ آ بلوچاں ہما مزن عزت و شرف داتا و تو مزن منصبان آتا و سر۔